دا کوئلہ نا کان ءِ، دانا مچہ پانہ نے دا انت سے اور دا امر چکنگک، امر کوئلہ پیش تمک اور اخس شیف ءِ دا اندازہ۔ السلام علیکم براہوئی ٹی وی نا سنگت آک، نمے ای ببو خیرٹ پاوہ۔ ای نما ہوسٹ علی احمد ماندائی۔ The time ءِ کوئٹہ شار آن 30 40 کلومیٹر مر اسہ جوانو علاقہ اس، زیباؤ بلوچستان نا اسہ جوانو پہچان اس، ڈیگاری پارہ تہ۔ داڑے کوئلہ پیش تمک اور مچ پاکستان it the کوئلہ شینک مریک۔ ببو نمے دا علاقہ نا بارہ ٹی گڑاس پان تو نن تون اینو اوار ءِ دا سنگت ننا ڈیگاری نا پہچان ماسٹر خیر جان۔ تو اوڑان ہرفنہ ماسٹر صاحب کہ داڑے ننے پا کہ دا ڈیگاری نا اٹ وخت دا کوئلہ کان آتا امر پہچان ءِ اور داٹی اخہ وخت مریک داڑے بندغاک رہینگارہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ علی احمد صاحب، شکریہ، مہربانی نا۔ دا کرے کوئلہ ہمے سن 60 65 آن پیش تمک۔ دا کرے پورا پاکستان مشہور ءِ۔ دا مسہ کرے پروجیکٹ او، اسہ پی ایم ڈی سی ڈیگاری ءِ، P M D C سورینج، پی ایم ڈی سی شارگ ءِ۔ اور دا کرے پورا پاکستان اٹی کرے، دا کرے دا تا سپلائی مریکک۔ اور دا کہ کرے کل آن مشہور انگا ننا کرے خاص ڈیگاری نا۔ داڑے کرے میر صاحب نا محنت آن کرے منہ وخت دا بند مسک۔ گورنمنٹ نا ایلو آن مچہ انت مس، داسہ میر صاحب ولدا ہرفینے تے اور داسہ انشاءاللہ کامیاب کننگے تے اور کامیاب ارے ہم۔ جی ہاں۔ اچھا ماسٹر، داڑے نن خننہ دا علاقہ ءِ نما ڈیگاری شہر دا مسنے اور داڑے کنڈر آتا گڑاس پارہ، داڑے ننا حالات آک ہندن لگرہ کہ دا مالو شار آباد مسنے، آبادی زیادہ مسنے، داسہ آبادی کن ہرانگ ہنانو اور انت وجہ ان دا شار ءِ الانو، پیشن ہنانو؟ دا کرے آبادی مست ئس و ہنداخس اسکہ کہ کوئٹہ غان ہنداڑے بسرہ، ہر کس ہندا کاریم ہم کریکہ اور تینا عزیز اقارب آ بسکہ۔ پدا ہندا خے ہندا گورنمنٹ نا ایلو نا وجہ غان کرے دا مچہ گڑاسے کشارک، 139 بندغ ءِ، اور او کہ کرے کس تا کراچی آ ہنا، کس سوات آ، کس کوئٹہ شہر آ ہنانک، لیکن اوکا باوجود میر صاحب نا محنت آن باوجود کرے داسہ بھائیوال ءُ اور اوتے شاید ریالٹی ایترہ ایلو کیرہ اور کرے اوتے دادے چلیفرہ اور آباد ءِ انشاءاللہ۔ دا کوئلہ نا کان ءِ، دانا مچہ پانہ نے دا انت سے اور دا امر چکنگک، امر کوئلہ پیش تمک اور اخس شیف ءِ دا اندازہ؟ بھائی دا کہ کرے حیالج تے ڈرائیور تے تولکک، دا کرے چٹ نظر دادے پارہ ٹیلا، دا کرے شیف کائکک، شیف کائک جوان سٹ اس گڑا 8 فٹ ءِ دس کنے معلوم اف ہندا سنگت آک کارہ بس اللہ محفاظت۔ 200، 300 نا 1700 فٹ اسکان۔ 1700 فٹ مرے، 1600 مرے، شیف نا مطلب دانگ کارہ دن کارہ، دانا ذریعہ ٹی بندغ آک ہم دڑیرہ، کوئلہ غاک ہم داٹی لگیرہ، بریرہ، دا کرے، دا لینکو تے، دا ٹیلا ءِ تے، ایڑے کرے، استاد تولیک، ہائی گینٹی دادے، دا گینٹی ءِ کرے۔ اچھا۔ اسہ وار، مچ مون آ بر۔ ارا وار، مسہ وار دادے چکار نے، گڑا بندغ آک چارہ کہ بندغ آک بننگو۔ جی، ہندا گھنٹی والا ولدا پا، امرے؟ گھنٹی کہ اسہ وار چکار تے شاید پائے بندغ آکو۔ ارا وار چکار پائے دا ٹیلا لوڈ ءِ، مسہ وار چکار شیف یلہ کتے، دا ہندا گھنٹی گڑا ایکا چکیرہ۔ جی ہو، دا کرے ہندا نا ذریعہ ٹی کرے، دا ہندن اوتا سسٹم اس تخانو، جی ہو۔ اچھا، کوئلہ دا انت سے ماسٹر دا؟ جی۔ دا کرے، دا تو اوتا حالج ءِ نا، ہندا حالج ءِ اسٹارٹ کیرہ بجلی نا ذریعہ ٹی، اور دا کہ کرے دا۔ اچھا، دا او ڈرائیور ءِ تہ دا تولیک، the driver دا گیرا او دا گیک تے دا گڑا سسٹم ءِ مچے آپریٹ کیک مچے۔ او دا کرے، ولدا نا کرے، ہندا ٹی یلہ کیک تے کرا کرا، دا کلچ ءِ تے، بریک ءِ تے۔ سسٹم آک۔ ایڑ کہ ہنا کہ رسیفے، دا گھنٹی ایترہ گڑا بریک کیک۔ لوڈ مس، داکا اشارہ کیرہ تے گھنٹی نا ذریعہ ٹ گڑا او چکک تے۔ کوئلہ مسو، دنو مش مسو، بندغ مسو گڑا چکک تے۔ انتئے ہندا انت ٹی اسہ اوتا طریقہ کار اسے۔ جی۔ دا ہوا والا ءِ تا سہولت الحمدللہ بھاز ءِ، الحمدللہ دا ایلو مین تا بنسبت داڑے سہولت بھاز ءِ۔ جی ناظرین، نن درگاہ تا خنانن دنو گھنٹی اریر، the master نا مطابق دا اسہ گھنٹی اس لگا تو او تو بندغ آکو ایرہ بننگ بندغ آکو بریرہ تو دا گھنٹی تس پہچان مریک۔ ایکا تار چکرہ، اسہ گھنٹی نا معنی پین ءِ، ارا گھنٹی نا معنی پین ءِ، اور مسہ گھنٹی نا معنی پین ءِ، ہمو مطابق ڈرائیور دادے آپریٹ کیک۔ جی۔ دا ہمو کوئلہ غاک ہراسے نن ذکر کرین، دا باقاعدہ مشک پیشن پیہنو، لیکن تہٹی تا دا دننگا کوئلہ پیش تمک۔ دا بھاز قیمتی ءُ کوئلہ سے، ڈیگاری نا کوئلہ پارہ تا، ایک نمبر ءِ مچ پاکستان it the کوئلہ، انتئے کہ دا خل آن جوڑ مریک، تو ہندا خاطر دانا بھاز ڈیمانڈ ءِ۔ دادے پارہ انگلش it black diamond, کالا ہیرا۔ اور اللہ تعالیٰ ننا بلوچستان ہندن شاد و آباد کے، ہندن زیبا کے تا، ہندن خرن کے تا، ہندن داٹی امن برے، اور دا بلوچستان دن زیبا مرے، دانا عوام زیبا مر، دا ہمو ٹائما مریک ہرا ٹائما حکومت ہم نن ریکویسٹ کینہ، حکومت مچہ توجہ ایتے دا کان تا زی آ، چنکا چنکا مسئلہ غاک داتے حل کے اور بندغ آتے پروموٹ کے۔ داڑے بندغ آک سرمایہ خلنگ کہ تیار ءُ، ٹھیکیدار آک تیار ءُ، لیکن اوفتے تحفظ ایتے، اور اوفتے داڑے مال سپلائی کننگ کے، داتے روڈ جوانو جوڑ کے تو دا جاگہ نا کوئلہ انٹرنیشنل سطح غا کائک۔ تو سنگت آک، خنوکا زیبدار انگا سنگت آک، دا اس ننا بلوچستان نا اسہ جوانو زیباؤ علاقہ اس ڈیگاری۔ دانا نمے باقاعدہ ننا ماسٹر خیر جان محمد شہی نمے پارے، اور نن ہندا دعا کینہ کہ بلوچستان ءِ اللہ ہندن آباد کے، دانا ہر مش اٹ یاقوت ءُ، ہر مش اٹ داڑے بلوچستان ہمو علاقہ ءِ داٹی کوئلہ ملیک، خیسن ملیک، پیہن ملیک، ہر گڑا داٹی ارے، لیکن نن ببو نن ہمت کین، بلوچستان نا دا جواننگا شناخت ءِ نن دنیا غا نشان ایتن۔ تو بروکا ویڈیو اسکان ای نمے آن اجازت خواوہ۔ اللہ نما نگہبان۔